مولانا روم رحمت اللہ علیہ یک واقعے لکھتا کہ یک بادشاہے ہستا، سلطان محمود غزنوی، آئی ءَ یک وزیرے ہستا ایاز۔ اے ایاز شکل و صورت ءِ اعتبار ءَ خوبصورت نہ ات، حسب و نسب ءِ اعتبار ءَ بھی انچو اعلیٰ نہ ات، بے تعلیمے ات، دیہاتی ات۔ اے جب بادشاہ سلامت کرا آت، اشی ءَ انچو بہترین کار کو، عقل والا کار کو، بادشاہ ءِ خوب خدمت کو۔ اشی ءَ بادشاہ ءِ دل ءِ توکا جاگہ کو۔ بادشاہ ءِ ہما خاصیں مردم، مقربیں مردم، بادشاہ ءِ ہما جو نزیکیں مردم تاں، نزیکیں وزیر تاں، اے ایاز ءَ انچیں کار کو کہ اے ایاز آ دراہیں وزیراں چہ دیما شت۔ اشی ءَ بادشاہ ءِ دل ءِ توکا جاگہ کو۔ بادشاہ درستاں چہ گیشتر اشی گوما محبت کو، اشی ءَ درستاں چہ زیادہ عزتی دات۔ تو آ دگہ جو وزیر تاں، آہاں زہر ات کہ اے دیہاتی جنگلی ءِ، حسب نسب ءِ لحاظا شر نہ ایں، شکل و صورت ءِ اعتبارا شر نہ ایں، ما اعلیٰ خاندان والا ایں، تعلیم والا ایں، حسب نسبا ما آئی ءَ چہ شرتر ایں۔ لیکن بادشاہ آئی ءَ زیادہ دوست داری، آئی ءَ زیادہ آئی ءِ عزتا کاں۔ تو یک روچے ما موقع چاریں، بادشاہ گوما گپ کنیں۔ بہرحال آہاں موقع رسیت، آ شتاں بادشاہ سلامت کرا، دراہیں گپے جتاں کہ واجہ چی ایں، تو اشی ءَ زیادہ عزت دے، زیادہ محبت کنے، اے مارا چہ زیادہ ترا دوستر ایں، حالانکہ شکل صورتا، حسب و نسبا، تعلیما، مالا، ہر لحاظا اے مارا چہ پشت ایں۔ بادشاہ گوشت صحیح ایں، اے سوال ءِ جوابا من بھی یک روچے شمارا دیاں۔ یک روچے بھی بادشاہ یک انچیں درچکے ءِ بر لوٹائیں کہ دراہیں درچکانی براں چہ زہرترا، بے انتہا زہرا۔ بادشاہ کارچے زو، ہمے درچک ءِ بر زہریں براں کو، چنڈ چنڈ کو، تل تل کو۔ دراہیں وزیر لوٹائینتاں۔ ہما جو اعتراض کتگا ایاز سرا، ایاز بھی لوٹائیں، آ بھی لوٹائینتنتے۔ درستاں یک یک ہما کاشے، ہما درچکے برے یک یک چنڈے دات کہ اشیا بورے۔ ہر یکیا دپا کو، آ درچکے برے زہری آئی نکا شو، آئی دلا شو، آئی دماغا شو، آ یک ہنچیں زہریں درچکیا ہر یکیا آ دور دات کہ بادشاہ سلامت، اے کجا ورگ بی؟ اے چشگ نہ بیتیں، دست جنگ نہ بیتیں، اے انچو زہر۔ درستاں آ درچک ءِ بر دور دات و نوا۔ لیکن ایاز آ درچک ءِ برا انچو ورگایا جیسے کہ مردم یک موزے چون وا، یک امبے چون وا، یک شیرکنیں چیزے، شیرکنیں درچکے، یک برے مردم چون وارتیں، آ عیاض یہ زہریں درچکے برا ہمے پیما ورگایا۔ بادشاہ سلامتا جست کو، عیاض، یہ انچو زہریں کہ یہ مردماں وارت کو نکو درستاں دور دا۔ و تو شے انچو ورگائے، گویا کہ یہ زہری نہیں، شیرکنیں درچکے برے۔ عیاض گو، بادشاہ، واقعی یہ زہریں، حدا چہ زیادہ زہریں۔ اشی زہری منی دل و دماغانی توکیں۔ جب من اشیا ورگا لگتاں، من ہمے خیال کو، اے عیاض، چچو وقتیں تو بادشاہ کرا وشیں ورگ وارتا، شیرکنیں چیز وارتا، وشیں تام وارتا، بادشاہ ترا وڑ وڑیں ورگ داتا، وڑ وڑیں تام و شیرکنی داتا۔ مرچی بادشاہ سلامتا ترا یک زہریں چیزے داتا، تو آئیا نورے دور دے۔ مرچی تو مرے لیکن شیا ور۔ چیا کہ درائیں زندگی آئیا ترا وشیں وراکی داتا، وشیں تام داتا۔ و مرچی آئیے دستا ترا یک زہریں چیزے رستا، تو آئیا نورے دور دے، مرے یا زندگ بے، شیا ور۔ ہمیں وجہ بادشاہ من شیا ورگایا۔ اللہ اکبر۔ ما بچاریں کہ ما اللہ جل جلالہ و عم نوالہ چنچو نعمت استعمال کنگائیں۔ شپ و روچ نعمتانی ہور مئے سرا گوارگیں۔ ان تعدوا نعمت اللہ لا تحصوها۔ شپ و روچ بنند، اللہ جل جلالہ نعمتاں حساب کن تو آ حساب کت نہ کنے۔ آ کجا چیزیں جو اللہ پاک نعمت نہیں۔ ہمیشہ ما نعمتانی توکائیں، لیکن کدی کدی اللہ پاک آزمائنی بندے سرا آزمائشے کہ فوراً آ بندہ شکایت کنگا لگی۔ مثلاً شپا یکی واب نیت، صبح کہ بی شروع بی، منا دوشی واب نیتکا، منی سرا چو درد کتا، منی لاپا چو درد کتا، منا فلاں نقصان بیتا، ما چو بیتگاں، فوراً اللہ پاک شکایتا شروع کن، فوراً ناشکریا شروع کن۔ یہ سوچ گمان نہ کنتے کہ درائیں زندگی ہما اللہ نعمتا استعمال کنگایا۔ و مرچی یک کسانی آزمائشے آتکا، من وتی دپا بداراں، من صبر بکناں، من اللہ پاک شکر ادا بکناں کہ یک کسانی آزمائشے منی سر آتکا۔ آ دراہیں نعمتاں ما نچاریں، آ درستاں بے خیال کنیں۔ انچو کہ آ وزیرا بادشاہ دراہیں وشیں تام، وشیں ورگ بے خیال کتا، لیکن عیاض ہما عقل والیں وزیرا کہ آئیا بادشاہ آ گوستگیں وراکی و تام بے خیال نہ کتا۔ ہمے وجہ آ عیاضا بادشاہ دل توکا جاگا کتگا۔ ما بھی ہمے کوشش بکنیں، اگر آزمائشے کئے، گڑا ما اللہ جل جلالہ نعمتاں یاد بکنیں کہ چچو نعمت مئے سریں۔ اللہ جل جلالہ و عم نوالہ ہزارانی نعمت ما استعمال کنگائیں، لکھانی نعمت استعمال کنگائیں۔ کدی آزمائشے کہ ما صبر بکنیں، اللہ پاک شکایتا مکنے۔